مرچی جمبرے مرچی موسم وش مت کی شوٹنگ اور ایتیم اما نات کا فقیر چاہتا بے مرچی مات کی تاکہ ما اصل دا 22 سال منا سینز بھی پورا بہ گئے مندا مت کی اچھا تے جندا 2 سال مندا تو 2 سال 2 سال بھی مندا اچھا جو وش او دا بڑا دوست ہے دیگه سچ پھر دیکھو وادرا بھی تے بسرے فاضل اچھا یار جی تے وادرا کراچی اے تھرنے ہونے پرشت کنے سے پرشت کنے ہوں یار مت وفانا ایتنی کپا کناسا امرتنی آکنی الا سناسا وفانا ایتنی کپا کناسا امرتني يا كني الا سناسا سلوكي با سنا خلتي انيكن اپٹو بارو لا جلتي انيكن ثوارس اچ بتو نا دانگ شانتل شانتل سمجھو نبین دیما نور واں گئے ولوگ جو کہہ ولوگ اننا ولوگ نے بلائیں پتہ دی لکھتا نوک متی جے دے شعر کہیں گے زندگی طرز طرز شمے گے طرز آسمی گے آسمی گڑتا ہو چیز گڑتا ما براوگی تو ایجت کتا نا اچھا شما زابر ہے براوگی تو دل برا چیز شما کناسا کناسا دل برا شما شر رنگا شر رنگا زیبا اچھا زیبا شر رنگا زیبا شما مرمان گندے مرمان گندے فقیر ماں گنتے فقیر شوٹنگ پکی چا تے مرچی گئے موسم سا خوش ہے یا پری گرا والے نا اے میں موبائل لائنگا پروشن ہوئے ابھی سے تے لگ گئی تو دوتا اس گرے سکرپ پوچھ مروان صاحب جی اس کی ہمیشہ مرضی اج کیسا برابر ہے کیسا برابر ہے بلوچی تاوں رکھے دا کہ جلیل لاٹری علامہ چار کا بیال نو پہ یوٹیوب چینل ہے ایربیگ ایم سے پروڈکشن مان واہ پزل سر مولا واہ شوٹنگ ختم سے تیاری کدھر ہو گئے شوٹنگ بعد مات کہ فقیر چاہتے چاہتے سرا چاہتے چاہتے دات کے نواز وان گوستا پکنک پوائنٹ جا گئے پکیر چاہتے میں جا گئے تک مطلب آپ کوشچن تھی چاہتا یہ چاہتے ہیں اور پیش داروں نے آپ ہی آپ بہت کم میں اور یہ شوق نظار گئے